بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے۔ آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ نشانیاں چہ یک نشانی ہمش انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کمال حسن و جمال، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ وصف مبارک، عربی تہا گوشنتی الصفة الخلقیہ علیہ الصلاة والسلام، بمعنی کہ قد مبارک، مید مبارک، رنگ مبارک علیہ الصلاة والسلام، ریش مبارک، اے درو چی چیز دلالت کننت؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نبوت علیہ الصلاة والسلام۔ تو علماء کرام چہ وہدا بگر روچ مرچیگا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اے مبارکیں وصف، سواء خلقی بباں کہ نہ خلقی، جمع کتن کتابانی تہا۔ و ہمے کتابانی تہا یک کتابے امام ترمذی ئیگ انت رحمۃ اللہ علیہ، نام انت الشمائل المحمدیہ۔ شمائل ءِ معنی ہمش انت کہ یک انسانی، ہر یک انسانے ببی، آئی وصف، آئی اخلاق، آئی کرد، آئی طریقہ کار، شمائل ہمش انت۔ لیکن ما انچو کہ شما سرپدے، مئے موضوع پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک شمائلانی بابتا انت، لہذا ما شروع کنیں اولیا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں قد متعلقہ، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ وہدے کہ قد مبارک متعلقہ ارشاد فرمائنی، چی گوشی؟ ولا بالطویل البائن ولا بالقصیر۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم قد مبارک نہ زیادہ دراج بیتا، نہ پٹک بیتا، بلکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو کہ دگہ روایتاں تہا اتکا، مسند البزار ئیگا، حدیث راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی، الی الطول اقرب۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم مزن بیتگ، دراج بیتا، لیکن آ وڑا دراج نہ بیتگ کہ بوشی کہ لمبو انت، چونکہ مئے بلوچیا گوشن دراج انت سک، و ہمے وڑا پٹک نہ بیتا۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ قد مبارک علیہ الصلوۃ والسلام۔ پد رندا ارشاد فرمائنی صحابی جلیل حضرت انس رضی اللہ عنہ، نی رنگ واجہ گا بیان کنت، رنگ مبارکہ۔ گوشی، ولا بالابیض الامحق ولا بالآدم۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ رنگ مبارک اے وڑا نہ بیتا کہ خالصیں اسپیتی، خالصیں اسپیتی نہ بیتا، واجہ اسپیتی بیتا علیہ الصلوۃ والسلام، لیکن آ خالصیں اسپیتی آ وڑا نہ بیتا، و نہ کہ واجہ خالصیں سبزی بیتا، بلکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اسپیت بیتا، ہما ترپناکیں اسپیت۔ و ہمے وڑا پدا دیما ارشاد فرمائنی صحابی جلیل حضرت انس رضی اللہ عنہ، نی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مید مبارکانی متعلقہ ارشاد فرمائنی کہ چونیں مید بیتگاں واجہ علیہ الصلوۃ والسلام۔ گوشی واجہ ءِ مید اے وڑا نہ بیتگاں، ولا بالجعد القطط ولا بالسبط۔ جعد القطط، اشی معنی ہمیش انت کہ بلوچاں تے ملڑی مید۔ اور علماء کرام واجہ کہ اے جملہ تشریح کنن تا گوشاں کہ اہل سودان، سودان ءِ مردم غالباً آیانی مید چہ پیمایاں، گوشاں اشیا چہ مراد ہمیش انت۔ و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مید اے وڑا ہم نہ بیتگاں کہ خالصیں کاشی مید ہم نہ بیتگاں، بلکہ ہمشان درمیانہ بیتگاں۔ رند صحابی جلیل ارشاد فرمائنت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ سبحانہ وتعالی کدی نبوت بشارت داتگا؟ ہما ٹیما کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم 40 سالہ، 10 سال پیغمبر، 13 سال پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ شریف ءَ زندگی گوازینت، ہمودا دعوت الی اللہ، دعوت کار ہمودا کو، پدا آئی ءَ چہ رند 10 سال مدینہ شریف ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوازینت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ وفات بیت، آئی عمر مبارک 63 سالہ، 63 سالہ۔ اور اے جملہ انی بچارے چی گوشی، رضی اللہ تعالی عنہ گوشی، وليس في رأسه ولحيته 20 شعرة بيضاء۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عمر مبارک چون گوشتا کہ 60 سال بیتا، علیہ الصلوۃ والسلام، 63 سال وفات بیتا، لیکن آئی باوجود دنیا پریشانی، دعوت پریشانی، امت غم، لیکن اشی باوجود ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم مید مبارک چی چو دانہ اسپیت بیتگاں، شی انگا تو حساب بکنے، صحابی گوشی، سر مید نہ فقط، بلکہ ریش مبارکانی مید ہوں 20 دا نرساں۔ تو بچار سبحان اللہ، ای وصفہ، دقیقیں وصفہ بچار کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، آیاں کسانے کہ ای بارگیں بارگیں چیز ہوں صاف کتگ۔ مید چنچو بارگیں، آیاں ہمے بارگیں مید ہوں صاف کتگ، گوشی کہ 20 دانگا نرساں۔ و ہمے وڑا ترمذی شریف روایت ہیں، حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جسم مبارک کان حسن الجسم، حسن الجسم۔ بمعنی اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم یک معتدلیں جسم داتگ۔ اعضاء مبارک، تمام اعضاء مبارک برابر بیتگاں۔ و دیما ارشاد فرمائنی، من لہتے الفاظ یل دیں پرچا کہ آ ما پیسرا تشریح کتگاں۔ پدا گوشی، اذا مشى يتكفى، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم رواج مبارک علیہ الصلاة والسلام چی پیما شتا رایا، اذا مشى يتكفى، یک انسانی، یک مثال، یعنی یک انسانی انگا برزگی چی ایر کے، چطور ایر کے، یعنی شما ہر یک سرپدے چطور انسانی ایر کے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم رواج مبارک ہمیں وڑا بیتگا، لیکن بے تکلفا۔ یک انسانی انگا راہ رو، گوشی من چو کم کی تیز رواں، اٹھا سنت سرا عمل کنا، واجہ پیما رواں، اے تکلف کا انسان، حالانکہ شریں چیزی۔ تو واجہ سنت سرا عمل کنگا ہے، لیکن اے یک قسمی تو شروع کنے تکلف بی۔ آستہ آستہ جا کے تو یہ چیزا عادت کنے، لیکن اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم رواج مبارک ہمیں وڑا بیتگ علیہ الصلاة والسلام۔ و ہمیں وڑا صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا حضرت براء بن عازب رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صفت مبارک بیان کن تو گوشی، بعید ما بین المنکبین۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرین مبارک، اے دوئیں کوپگ، اے برز حصہ مزن بیتگ علیہ الصلاة والسلام۔ عظیم الجمۃ الی شحمۃ اذنیہ، یعنی جمہ عربی تہا یک جاگہ یا گوشنت، اے ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم مید مبارکانی گوما تعلق داری۔ یاد بکنے کہ مید عربی تہا اگر مید انسان مزن با، اشان سے لفظ دیگ بی، یکی الجمہ، یکی الوفرہ، سیمی لمہ۔ اے لفظ حدیث تہا اتکا جمہ، لیکن وفرہ معنی چی انت؟ وفرہ معنی ہمیش انت انسان مید ہمینچو مزنا کدے اے گوش کسانیں گوشت نہ، اے جہلے ہمینچو انگا بیتا، عربی تہا گوشنتی الوفرہ۔ انسان مید ہمینچو مزن۔ و ہمیں وڑا انگا انسان مید چہ اے گوش گوشتا چہ جہلتر بیتا، گوشنتی اللمہ۔ انگا انسان مید ہمیں وڑا دراجاں کہ انسان کوپگا لگتا، تو اشا گوشگ بی عربی تہا الجمہ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم مید ہمیں سئیں درجہ تا شما گوشت کنے کہ بیتگاں۔ پرچا برے برے صحابی گندی تی گوشی واجہ مید انچکا بیتگاں، بلکہ یک صحابی دیم سالے گندی یا کہ انا چند ماہ چرند گندی گوشی واجہ مید دا کوپگا بیتگاں۔ تو اے چی حالت ہیں؟ ہما حالت کہ صحابی جلیل دیتا رضی اللہ تعالی عنہم اجمعین۔ پد رندا آخری حدیث ارشاد فرمائنی صحابی جلیل گوشی، ما رأیت شیئا قط احسن منه۔ وصف خالی گوش بدارے صحابی جلیل۔ گوشی، اے تمام دنیا تہا نہ گوشتے کہ ما انسانی ندیتا واجہ چی شرتری نہ، گوشی، ما رأیت شیئا، اے شیئا چی مراد ہر چیز اے فانی دنیا تہا، ہر چوڑیں مخلوقی بی بی، اشتہا روچ، ماہ، درست شمار بند، گوشی، واجہ چی بہترین، شرترین، افضل ترین، عظیم شخصیت من نیتا علیہ الصلوۃ والسلام۔ پرچا کہ انچو کہ ما گوشتگا رب العالمین سبحانہ و تعالی واجہ یک عظیم اور یک بہترین جمال و حسن داتگ سبحانہ و تعالی۔ و ہمیں وڑا ترمذی شریف حدیث انت، حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ ارشاد فرمائنی، واجہ لہتی وصف بیان کنت۔ گوشی واجہ وصف شثن الکفین والقدمین۔ ای انی صحابی جلیل حضرت علی رضی اللہ عنہ واجہ دست مبارک و پاد مبارک وصف بیان کنگا انت۔ گوشی پاد مبارک و دست مبارک عظیم بیتگا، معنی کہ مزن بیتگا و غلیظ بیتگا۔ و ادا غلیظ معنی اے نہ کہ ترند بیتگاں، پرچا کہ صحیح بخاری حدیث تہا کہ حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی، من واجہ دست دل دست پہ کتگاں، اے صحابی جلیل رضی اللہ عنہ گوشی، اے چا ریشما چی، حریرا چی نرمتر بیتگاں۔ و ہمیں وڑا پدا گوشی کہ ما دنیا تہا ہر چوڑیں مسکی بی بی، واجہ بو ء چہ بہترین بو بے ہانی بے منیتگ۔ تا پونزا نہ لگتا چوشیں بوئے۔ بے چوشیں بو ما محسوس نہ کتا۔ و ہمیں وڑا تے علی رضی اللہ عنہ دیما ارشاد فرمائنی، گوشی، کان ضخم الرأس۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سر مبارک یک قدر یہ شما گوشت کنے کہ کم کی مزن بیتا۔ و ہمیں وڑا ضخم الکرادیس۔ کرادیس معنی ہمیش انت کہ ہڈانی سر۔ اے سئیں جملے انگا ما اور بکنیں، علماء کرام گوشن اے چی چیز دلالت کنت؟ اے ہمیں چیز دلالت کنت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جسم مبارک، بدن مبارک یک قوی جسمی بیتا۔ پدندا دیما ارشاد فرمائنی، گوشی، کان طویل المسربہ۔ مسربہ عربی تہا چیا گوشنت؟ اے ہڈ نہیں، اے گٹ چیرا اے ہڈا بگر دا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ناپگی مبارکہ داک یک سیدھا یک لینی بیتا، فقط ہمی مید بیتگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جسم مبارکہ، مطلب ایسرین مبارکہ سینہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گدا مید پر نہ بیتا۔ دیما کہتے کہ اللہ رسول اللہ کجا مید پر بیتا، اے دستانا، ادا سرینا، کوپگا، لیکن لاپ مبارکہ مید پر نہ بیتا، الا فقط یک سیدھا لینی بیتا۔ عربی تہا اتکا کہ دیم روایتاں تہا کہ خط مستقیم، مطلب سیدھیں خطے۔ و ہمیں وڑا پدا ارشاد فرمینی دیما، اذا مشى تکفأ تکفؤا۔ ای پیغمبر صلی اللہ علیہ وسلم رواج مبارکانی بیان کنگا انت۔ یعنی صحابی جلیل چی گوشی؟ گوشی، لم ارى قبله ولا بعده مثله صلی اللہ علیہ وسلم۔ ہمیں وڑا انچو کہ حضرت براء رضی اللہ عنہ ارشاد فرمائنتگا، اے صحابی جلیل حضرت علی رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی، ما واجہ وڑیں ہستی، عظیم ہستی، نہ واجہ چی پیسرتر دیتا، نہ واجہ وفات چی بعد دیتا۔ و ہمیں وڑا حضرت علی رضی اللہ عنہ مزید ترمذی شریف روایت تہا واجہ وصف بیان کنت، ادا کہ یہ حدیث سند اعتبار چو ضعیف انت، لیکن اشیے شاہد ہستا، ادگہ پیسرگیں حدیث ما ونتگتا۔ گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم لم یکن بالمطحم۔ مطحم معنی ہمیشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زنڈ نہ بیتگ علیہ الصلوۃ والسلام، ولا بالمکلثم۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دیم مبارک چو پورا یا گول نہ بیتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیم مبارک چو پورا یا گول نہ بیتگ۔ پدا دیما بیان کا واجہ علیہ الصلوۃ والسلام رنگ مبارک متعلقہ ما چو گوشتگ تا۔ پدا گوشی ادعج العینین، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چم مبارک سیاہ بیتگا۔ اہدب الاشفار، مچاچ مبارک دراج بیتگا۔ جلیل المشاشی والکتد، اے پدا ہما کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے سرین برز حصہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مزن بیتگ، علیہ الصلوۃ والسلام عظیم بیتگ۔ و اذا التفت التفت معا، اے یک نبوی مبارک سنتے، لیکن افسوس ہے کہ بعض مردمی چہ اشیا چہ غافل انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عادت مبارک ہمی بیتگ، وہدے کہ یکیا توار پر جتا، واجہ روگا انت، یکیا توار پر جا پشتا چی، ما چون کنے گیشتریں؟ کئے ہبرا انت؟ سرا خاری تگا انسان تابدن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ وڑنا، اذا التفت التفت معا، یکیا انگا پشتا چی توار پر جتا، واجہ پورا سکرتا علیہ الصلوۃ والسلام۔ پدا دیما ارشاد فرمائنی گوشی، بین کتفیہ خاتم النبوہ۔ اے مہر نبوت ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نبوت ایک نشانی ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اے دوئیں کوپگانی درمیان بیتا، بلکہ صحیح مسلم روایت ہمیں چیز دلالت کنت کہ چپ کوپگا چی نزدیکتر بیتا۔ اور اے خاتم نبوت علماء کرام درمیان کسانوں کی چوشیں اختلاف ہا کہ اے مہر نبوت واجہ پیدا بیتا، واجہ بدن مبارک تہا مطلب پیسرا چی مان بیتا کہ انا رندا اے تباہ کنگ بیتگ، اے مہر پدندا مان کنگ بیتگ، لیکن انگا ما سیرت بوانی واجہ گا پیغمبر صلی اللہ علیہ وسلم گا، تو سیرت مارا ہمیں چیزا گوشی۔ تو علماء کرامانی راجحیں قول ہمیشہ کہ وہدے کہ حادثہ شق صدر، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سینہ مبارک تل کو، جبریل امین علیہ السلام دل مبارک ششت گما زمزم گما، ہما ٹیما پیغمبر صلی اللہ علیہ وسلم بدن مبارک تہا اے مہر نبوت ما کنگ بی۔ و سبحان اللہ، اے مہر نبوت لہتے صحابہ دیتا، لہتے اسلام ہمیش وجہ چہ قبول کتا۔ بیتکا کہ بعضی مردم اے حدیثا مزانت، حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ، انچو کہ مسند الامام احمد حدیث انت، اے صحابی جلیل ہمیں مہر نبوت دین اسلامی قبول کو۔ قصہ ہست۔ اے سلمان فارسی رضی اللہ عنہ مدینہ شریفہ، پرچہ کہ حال داتگ تے اہل کتاباں، یہودیاں اور عیسائیاں، کہ آخری دورہ، آخری زمانگا یک پیغمبری، یک رسولی علیہ الصلوۃ والسلام در کے، لیکن چہ عرباں چی مدینہ شریف تہا، یعنی کتاباں تہا اے چیز موجود ہیں۔ تو اے صحابی جلیل گوشی، ما ہمیش واسطہ اتکگاں مدینہ، من دگہ مقصد نہ بیتا ما بیاں مدینہ۔ فارس بیتا، بلاد فارس کجائیں، اتکا مدینہ شریف فقط حقیقت پٹگا، تاکہ دین اسلام بزانت و یہ قبول بکن۔ تو ات صحابی جلیل پیغمبر صلی اللہ علیہ وسلم مجلس دیوانا و یا روچے کہ لہتے نائی گون انت، لہتے پپو گون انت، ات پیغمبر صلی اللہ علیہ وسلم مجلس مبارکہ ہمودا ایر کتنت، واجہ دیما گوشتی کہ واجہ جست کو کہ ای چیاں سلمان رضی اللہ عنہ چیاں؟ گوشتی واجہ ای صدقہ یاں، صدقہ یاں۔ تو واجہ پشتا کہ مطلب نہ وارتے، صحابہ کرام گوشت شما بورے، پرچا صدقہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اور آل محمد صلی اللہ علیہ وسلم سرا حرام انت، این واسطہ جائز نہ انت۔ باند روچا پدا اتکے صحابی جلیل، پدا نا گون انت، پدا ہمیں نا و پپو گون انت، واجہ مجلس آت و پیش کتنت۔ واجہ پدا جست کو علیہ الصلوۃ والسلام کہ حضرت سلمان رضی اللہ عنہ چی ترا گونا، چی واسطہ اتکے؟ گوشتی، واجہ اے ہدیہ ہیں، تحفہ ہیں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم دست مبارک دراج کو وارت۔ اے بیتاں دو نشانی۔ اے درو آئینی کتاباں تہا گوشتگ انت کہ واجہ اشان سرا صدقہ حرام انت و اے پیغمبر صلی اللہ علیہ وسلم انگا ہدیہ کہ بداں واجہ اشیا قبول کنت۔ اے بیتاں دو نشانی۔ پدا سیمی روچا وہدے کہ آت پشتا واجہ گا مان ترے اور اے مہر نبوتی چارے۔ دیت مہر نبوت، پدا ہمود اسلامی قبول کوئی صحابی جلیل حضرت سلمان رضی اللہ عنہ، اور یہ حدیث مسند الامام احمد تہا انت۔ اور پندہ صحابی جلیل حضرت علی رضی اللہ عنہ ارشاد فرمائنی گوشی، وهو خاتم النبیین، اللہ آخری دیم داتگی پیغمبر رسول انت علیہ الصلوۃ والسلام۔ پدا نی لہتے پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق لہتے بیان کنت۔ گوشی، اجود الناس صدرا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم طبیعت ہمیں وڑا بیتا صلی اللہ علیہ وسلم کہ انی یکے مئے درمیان مثال کے طور پر یکے مرا چیزے بوشی انسان ظاہر کنت، بوشی پلانی من ای وڑا گو۔ واجہ ای وڑا نہ بیتا صلی اللہ علیہ وسلم۔ برداشت کتا صلی اللہ علیہ وسلم۔ مذاق کتگی صحابہ کرامانی گوما۔ فقط نہیں مزنینانی گوما، بلکہ کسانانی گوما ہم واجہ علیہ الصلوۃ والسلام ہم مذاق کتا علیہ الصلوۃ والسلام۔ و اکرمهم عشرة۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدی کہ گوما معاملت کتا، سواء انی معاملت واجہ جندے لوگ بہ بی، امہات المؤمنین بہ باں، یا کہ چک و اولاد بہ باں، صحابہ کرام بہ باں، پیغمبر صلی اللہ علیہ وسلم وڑیں معاملت صحابی جلیل گوشی من نیتگ۔ من رآه بدیهة هابه، ہر یک کہ واجہ اولی رندانگا بگندی، اللہ سبحانہ و تعالی ای دل تہا وت یک ہیبتے مان کنت، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک مہابی بیتا صلی اللہ علیہ وسلم۔ مردمان دل تہا ہیبتی بیتا واجہ واسطہ، عظیم ہستی بیتا صلی اللہ علیہ وسلم۔ پدا دیما گوشی، ومن خالطه معرفة احبه۔ اے نہ فقط ترا تروسارینگا کہ واجہ یک ہیبتی بیتا واجہ، نہ، گوشی انگا تو واجہ گوما نندے و پاد کائے، واجہ دیوان تہا بہر زیرے، واجہ رو جاگی تو روے گو، انگا تو واجہ گوما ہورتور بے تو واجہ دوست دارے علیہ الصلوۃ والسلام۔ پدا گوشی کہ لم ار قبله ولا بعده مثله، یا ما وڑا کہ پیسرتر اے صحابی جلیل گوشتگا۔ و ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ربیب حضرت ہند ابن ابی ہالہ رضی اللہ تعالی عنہ، اشی مات بی بی خدیجہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ربیب بیتا اے صحابی جلیل، انی حدیث کے روایت کنگا تے حسن، پیغمبر صلی اللہ علیہ وسلم نماسا گوشی، من وتی ناکو جست کو اور اشیا وصف بیان کنگ زانتا، اشیا یک شخص دیتا مرچی یک انسان اش دیما گوست، اشیا ہمیں وڑا بیان کن سرا بگر دا پادے پنچا۔ تو گوشی من جست کو اے صحابی جلیل، من گو کہ واجہ وصفہ بیان بکن، پرچا کہ حضرت حسن کدی واجہ دیتگا رضی اللہ عنہ، ہما ٹیما کہ کسانا، عمری کسانا۔ حالانکہ اے صحابی جلیل حضرت حسن رضی اللہ عنہ انگا صحابیاں دیتا تو گوشتے کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم رنگے۔ حضرت ابوبکر یا روچے گندیتی مدینہ گلیاں تہا، گوشتے کہ حضرت علی ہوں گوننگو، کشا گوننگو، گوشی واجہ رنگے بلے حضرت علی رنگ نہیں۔ حضرت علی بچکندگا لگے رضی اللہ عنہ۔ تو شاہد ہمشے کہ اے صحابی انی پیغمبر صلی اللہ علیہ وسلم وصف بیان کنت۔ گوشی کہ واجہ علیہ الصلوۃ والسلام کان مفخما، صحابہ کرامانی دل تہا واجہ یک عظیم مکانتی بیتا، واجہ ادب، احترام، اے یک معروفی چیزے۔ و گوشی کہ واجہ دیم مبارک چو مثل ماہیگا بیتا، بلکہ دیمانی کہتے کہ ماہا چہ ہم بہتر بیتا۔ نی واجہ مید مبارکانی متعلقہ گوشی کہ واجہ مید ما زانت کہ دراج بیتگا، شریں دراج بیتگا، چطور بیتگا واجہ مید مبارک؟ گوشی کہ اذا انفرقت عقیقته فرقها، واجہ انگا مید مبارک لوٹتگاں تو وتی مید مبارک دو حصہ کتگاں۔ شروعاتا وہدے کہ واجہ اتکگا مدینہ شریفا، واجہ وتی مید مبارک چو پشتا یل داتاں۔ انسان کہ دراج بی پشتا وتی میدا راہ دنت۔ اشنتے سدل، عربی تا اشنتے سدل۔ پد رندا واجہ وتی مید مبارک اے یل داتنت، اے سدل کنگ یل داتے، پندا دو حصہ کتگاں وتی مید۔ ہما ٹیما کہ واجہ مید مزن بیتگاں صلی اللہ علیہ وسلم۔ پدا گوشی وصفانی بیان کن، واجہ گوشی واسع الجبین، پیشانیگ مبارک دراج بیتگ، مزن بیتگ۔ ازج الحواجب، بروان مبارک صلی اللہ علیہ وسلم بارگی او بہترین بروان بیتگ صلی اللہ علیہ وسلم۔ فی غیر قرن، معنی کہ اے بروان کہ برابر انت و رب العالمین ہما حسن و جمال داتا، اے درمیان ہور نہ، لہتے مردمانی بروان ہوراں۔ اشان گوشنتے اقرن۔ ادا اے وصفہ کہ بیان کنگا انت، من چونکہ گو اشی وصف بیان کنگ سک، مطلب اشی یک بلاہیں او شتریں مچینی بیتا صحابی جلیل ہے کہ اشی وصف بیان کنگ زانتا، گوشی ازج الحواجب فی غیر قرن، مطلب اے درمیانا ہچ نہ بیتا، مطلب ادا درمیانا اے حصہ خالی کن کہ ادا چیزی ہا نی دیما اشی بیان کن۔ گوشی کہ بینہما، اشانی درمیانا، اے دوئیں بروان درمیانا، عرق یدرہ الغضب۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ زہر گپتا صلی اللہ علیہ وسلم، ادا کہ رگی بیتا۔ وہدے کہ واجہ زہر گپتا تو اے رگا ہون جمع بیتگ۔ مطلب زانتا صحابہ کرام کہ واجہ انی زہر گپتا صلی اللہ علیہ وسلم۔ اقنع العرنین، پیغمبر صلی اللہ علیہ وسلم پونز مبارک گوشت کنے کہ یک حصہ ادک، یک درجہ ادک کمکی دراج بیتگ۔ ارنین معنی کہ پونز انف عربی تہا۔ پدا گوشی کث اللحیہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ریش مبارک دراج بیتگ۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای مبارک سنت متعلقہ ارشاد فرمائتگ کہ ریشانا یل بدیے، ریشانا معاف بکنے، ریشانا دست پر مکنے۔ کئی مخالفت بکنے؟ یہودیانی گا، عیسائیانی گا، مجوسیانی گا، مشرکینا۔ نی ہر یکے برحال وتی حالا سرپد انت۔ سہل الخدین، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گب مبارک گوشی برز نہ بیتگاں۔ پدا گوشی ضلیع الفم، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دپ مبارک گوشی کسانی دپے نہ بیتگ، یک درجہ ادا مزن بیتگ صلی اللہ علیہ وسلم، عظیم الفم۔ دقیق المسربہ، و دیمان چونکہ ما پیسرا زورتگا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ادا لاپ مبارک میت پر نہ بیتگ، فقط یک سیدھے لینے بیتگ۔ بادن متماسک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم جسم مبارک نہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زیادہ زنڈ بیتا، نہ کہ پہ لاگر بیتا، معتدل شخصیتی بیتا صلی اللہ علیہ وسلم۔ بدن مبارک معتدل بیتا۔ سواء البطن والصدر، اللہ رسول صلی اللہ علیہ وسلم لاپ مبارک نہ درتکگ، نہ بڈ مبارک درتکگ، نہ کمب بیتا، نہ کہ لاپ مبارک درتکگ، بلکہ معتدل بیتا صلی اللہ علیہ وسلم۔ انور المتجرد، ہما بدن مبارک تہا، ہما سرا، ہما حصہ کہ مید پرنے، اودا انسان یک روشنائی دیتا، نوری انگا ظاہر بیتا۔ دستی کن، پادی کن، انگا ظاہر بیتا، تو انسان اودا نوری دیتا۔ و نور متعلقہ آخری انشاءاللہ ما یک ضروری گپے مردم کن۔ عار الثدیین والبطن، انچو کہ ما گوشتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بدن مبارکہ، لاپ مبارکہ مید پر نہ بیتا، لیکن چی گوشی؟ اشعر الذراعین والمنکبین و اعالی الصدر۔ دست مبارکہ دوینا اور کوپگ اور سرین مبارکہ برزا ادا مید پر بیتا صلی اللہ علیہ وسلم۔ طویل الزندین، زندین اے دست انت، دست اے جہلا اشان انت زند عربی تہا۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مزن بیتگاں صلی اللہ علیہ وسلم۔ خمصان الاخمصین، اللہ اکبر۔ اے وصفہ شما گوشا خمصان الاخمصین۔ اکرمکم اللہ، انسان وہدے کہ وتی پادا جہلا ایر کنت، پاد درمیانا، پورے پاد انسان ایر نہ، یک حصہ برز نا، امی برز حصہ ہوں صحابہ کرام بیان کتا کہ چنچو بیتا۔ دقیق وصفہ بچارے۔ گوشی خمصان الاخمصین، واجہ پاد مبارک وہدے کہ ایر کتا، اے جاگہ زیادہ برز نہ بیتا، جہل بیتا کم کی۔ مسیح القدمین، واجہ پاد مبارک علیہ الصلوۃ والسلام اے وڑا نہ بیتگاں کہ تل بیتگاں یا کہ نہ ریش بیتگاں۔ انگہ یک انسانی پد دیما چی گوشی؟ ینبو عنہما الماء۔ یک انسانی انگا پاد ریش انت یا کہ نہ تل انت، یک انسانی انگا تی پاد سرا آپ بریچیت، آ آپ رو یا کہ نہ اوشتی؟ اوشتی نا، پرچا کہ پادی ریش یا کہ نہ تل انت۔ واجہ پاد مبارک وڑ نہ بیتگاں، مسیح القدمین، صاف بیتگاں۔ انگا آپ ہم بریچ گڑا آپ ہم نہ اوشتیت۔ اذا زال زال قلعا، اینی پیغمبر صلی اللہ علیہ وسلم رواج مبارک متعلقہ گوشی کہ ہما ٹیم اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ شتان، چونکہ مگو اللہ رسول صلی اللہ علیہ وسلم رواج مبارک چی پیما بیتا؟ گویا کہ یک انسانی تو برزگیا چی ایر کائے، چو تو ای برزگا چی ایر کائے، واجہ مبارک، واجہ رواج مبارک ہمی وڑا بیتگاں صلی اللہ علیہ وسلم۔ و اذا التفت التفت جمیعا، انچو کہ پیسرتر ما ای آ گوستگیں حدیث تہا زرتگا، یکی انگا واجہ توار بکن صلی اللہ علیہ وسلم، تو واجہ چو پشتا چک نہ جان، بلکہ پوریں بدن گوما صلی اللہ علیہ وسلم، پوریں جسم گوما پشتا چک جن تو ای گوما مخاطب بی۔ خافض الطرف، اے ضروری اے دور زمانہ، اے زمانگا، اے فتنہ تو اے شہوتن زمانگا، اے یک ضروری عمل، ضروری سنت باید انسانی سرا عمل بکن کہ خافض الطرف۔ واجہ وہدے کہ ڈنا شتگ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چم مبارک آسمان و ای کش و آ کشا نہ بیتگن، بلکہ واجہ گیشتر نظر مبارک زمین نہ بیتا۔ انگا واجہ یک چیزے چارتا تو گوشی کہ جل نظره الملاحظہ، انگا چیزے چارتگی مطلب کہ غلطیں کارے کنگا انت یا کہ نہ دیتگی کہ یک کارے آ نہ زانتے سوچ دیانے، ای وڑا نہ چارتگی، بلکہ چارتگی گوں غور و فکر و تامل گوں۔ واجہ نظر مبارک ہمیں وڑا بیتگ۔ یسوق اصحابہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرام گوشی کہ شما دیمتر بے، من شمے پشتا باں۔ دیگر روایتاں تہا اتکا گوشتی کہ منی سرینا یل بدیے فرشتیانی واسطہ، مانا کہ شما دیمتر بے من پشتا باں۔ حالانکہ صحابہ کرام راضی نہ بیتگیں ایشیا چی، چو تو ما دیمتریں واجہ پشتیں، لیکن حکم واجہ، نافرمانی کنگ جائز نہیں۔ یبدر من لقی بالسلام، اے سنت ہم مرچی شما گوشت کنے کہ یک قسمی دا مہجور انت، مردمانا یل داتا۔ واجہ وہدے کہ یکی دیتگ راہا، فوراً واجہ گون کپتگ و سلامی داتگ۔ اور اشی مراد اے نہ کہ فقط مزنیں، حتیٰ کہ کسانیں ہم۔ یکی انی راہ روگا انت، من سلامی نہ دیاں، پرچا کہ من آ روچی سے روچ پیسر، ہفتگی پیسر من سلامی نہ داتگ۔ بلی آ گوں کپی سلام دنت۔ حالانکہ سلام دیگ یک نشانی، اگر ہر یک انسان جنت داخل بی تو اللہ رسول ارشاد فرمائتا کہ گیشا چہ گیش سلام بدے۔ سلم ہر یکے کہ تو زانے، علی من تعرف و من لا تعرف۔ تو ہرچی زانے نہ زانے سلام بدے۔ بلے ہاں، یک چیزے بزانے، فقط سلام مسلماناں بدیے، کافراں سلام دیگ جائز نہیں۔ و ہمیں وڑا حضرت براء ابن عازب رضی اللہ عنہ جست کنگ بی، گوشتے کہ آیا واجہ دیم مبارک، حدیث بخاری تہا ایں، واجہ دیم مبارک چو مثل زہمے گا بیتا؟ گوشتے نا، بل مثل القمر، زہم وڑا نہ بیتا، بلکہ واجہ دیم مبارک چو ماہ وڑا بیتا۔ یک صحابی، اے ہم ترمذی شریف روایت ایں، حضرت جابر بن سمرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشتے کہ 15 شپا چتو ماہ ڈولدار انت، 15 شپا گوشی ما ماہا چارگا انت تو واجہ ہم من دیمے، ما واجہا چارگا انت۔ گوشی فلہو عندی احسن من القمر، واجہ من چارگا انت، ماہ ہم چارگا انت، واجہ چہ ماہا چی ہم بہتر۔ علیہ الصلوۃ والسلام۔ حضرت ابو الطفیل رضی اللہ تعالی عنہ آخری صحابی انت کہ وفات بیتا۔ تمام صحابہ کرام انت، آخری صحابی جلیل حضرت ابو الطفیل واثلہ ابن الاسقع رضی اللہ عنہ شی نام انت، وفات بیتا۔ اختلاف علماء کرام درمیان، اما سنہ 10، سنہ 100 ہجریہ یا کہ انا 110 ہجریہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنہ 100 ہجریہ کہ انا سنہ 110 ہجریہ۔ اے صحابی جلیل جست کنگ بی، گوشتے کہ واجہ وصفہ بیان بکن۔ گوشتے کہ تو شریں مردمے کرا اتکے، پرچا کہ تمام روح زمین سرا انی کس پش نہ کپتا، یکے صحابی ایں بس، باقی درو تابعین ایں۔ واجہ نہیں تا۔ کسا گوشی کہ واجہ صفت بیان کن، اشی سے صفت واجہ بیان کو۔ گوشتی کہ کانا ابیض، انچو کہ ما گوشتا کہ ترپناکی اسپیت، نہ زیادہ خالص اسپیتی بیتا، نہ کہ خالص سبزی بیتا، بلکہ ترپناکی اسپیتی بیتا، علیہ الصلوۃ والسلام۔ ملیحا، ملیح ہما جمال و حسن گوشگ بی، ہر چیزی تہا، وصف تہا، ہیئت تہا، اخلاقا تہا۔ و سیمی وصف گوشی کہ مقصدا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم تمامی چیزاں تہا درمیانہ بیتا، انچو کہ ما پیسرا زرتگا چی گوشتی، وسطا فی الطول، مطلب واجہ قد مبارک مشتا کہ نہ زیادہ دراج بیتا، نہ کہ زیادہ، نہ کہ پٹک بیتا، بلکہ درمیانہ بیتا۔ ہمیں وڑا مید مبارک، نہ کہ ملوڑ بیتگا، نہ کہ کاش بیتگا، بلکہ درمیانہ بیتگا۔ و ہمیں وڑا جسم مبارک نہ زنڈ بیتا گو نہ لاگر بیتا، بلکہ درمیانہ بیتا۔ و اے آخری حدیث انشاءاللہ شگوما ما وتی مرچی موضوع ہلاس کنیں۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی، گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کان افلج الثنیتین۔ الثنیہ اے دوئیں دتان گوشاں دیمے گا۔ اے دوئیں دیمے دتان و جہلے گوشاں ثنیہ۔ و اشانی کشا کہ دتان استیں، فوراً ثنیہ بعد شنت رباعیہ۔ واجہ اے دنتان مبارکان درمیانہ فاصلہ بیتگ۔ اور یک حسن جمال عربانی کرا، بلوچانی کرا من نزان۔ عربانی کرا یک حسن و جمالے۔ حالانکہ جائز نہ انت کہ انسان انی اے کارا بکن۔ کہ رو گوشی ما رواں ڈاکٹر کرا، ہما کہ دنتان ڈاکٹر انت، تاکہ بلے ما ہمیں سنت سر عمل بکنا، حرام انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا، گوشتی کہ شما اے وڑانگا کنے، بزاں شما اللہ خلقتا بیان کنگا، لیکن اے رب العالمین نیمگا سبحانہ و تعالی گا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم حسن و جمال بیتا۔ صحابی جلیل گوشی کہ واجہ دنتان درمیان فاصلہ بیتا، واجہ کہ واجہ حبر کتا، اذا تکلم رؤی کالنور یخرج من بین ثنایا، گویا کہ نور تو دیتا، روشنائی پیغمبر صلی اللہ علیہ وسلم دپے مبارک دراگئے۔ ہما الفاظ ہمیں وڑیں بیتگاں، و حالانکہ یہ حدیث سند اعتبار ضعیف ہیں، لیکن اے ثابت ہے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دنتانانی درمیان فاصلہ بیتگ، الثنیہ و رباعیہ درمیان۔ تنبیہ ہمیشہ ما گوشتگ روشنائی متعلقہ لہتے مردم ہمیں چیزا سمجھیت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ نورا چی پیدا بیتگ۔ گوشنت پیغمبر صلی اللہ علیہ وسلم نورے۔ و ہمیں وڑا لہتے گوشن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ اشتا سائگ، واجہ سائگ نہ بیتا۔ یہ ہست لہتے مردم گوشی، بلکہ شما اش نہ گوتا، لیکن لہتے چشیں مردم ہا گوشنت۔ چرے ما لوٹے انی بزانے کہ آیا اشانی ای دعوت، ای کہ ای چیز دعوی کنگا یا صحیح ولا ہن؟ انگا صحیح نہیں، چتو ما ایشی رد بکنا؟ تو یک جستی بکن۔ تو گوشی، شما گوشے کہ واجہ نوری بیتا صلی اللہ علیہ وسلم۔ ما نی یک حدیث ونے صحیح مسلم ہے، تاکہ ما بزانے آیا اشانی ای دعوی واقعی صحیح دعوی ولا ہن؟ اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمین، چونکہ صحیح مسلم حدیث ہیں، گوشی یک روچے شپا پیغمبر صلی اللہ علیہ وسلم من دیوتی بنڈ سر صلی اللہ علیہ وسلم، بنڈ اللہ رسول صلی اللہ علیہ وسلم خالی گئے، تو ما شتا ڈنا واجہ پٹگا صلی اللہ علیہ وسلم گا مسیتا۔ ہنچو کہ ما شما زانے آ زمانگا لیٹ آ روشنائی نیست، انی اللہ تعالی نعمتاں سبحانہ و تعالی، اللہم لک الحمد و لک الشکر۔ روشنائی انتہا انت، صحب و بیگا۔ تو بی بی عائشہ گوشی کہ من واجہ پٹگا مسیت تہا، تو سبحان اللہ منی دست واجہ پاد مبارکہ لگتا، واجہ سجدہ حالتا انت، نماز کنگا واجہ۔ اور اے دعا لوٹگا انت سجدہ حالتا، اور اے دعا قنوت چونیا وتر دعا انتہا ثابت انت۔ اللهم إني أعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وبك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك۔ حدیث ہمدا ہلاس بیت۔ چو تو انی من سرا رد بکناں کہ تو گوشے واجہ نوری۔ انگا واجہ نوری بیتینا چی واسطہ بی بی عائشہ مسیت تہا واجہ پٹگا انت؟ روشنائی ظاہر نہ بی مسیت تہا۔ انگا شما گوشے روشنائی واجہ نوری، تو لازمی نہ کہ بی بی عائشہ مسیت تہا واجہ بہ پٹی۔ پدا بی بی عائشہ دست کجا لگتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم پاد مبارکہ لگتا۔ واجہ سجدہ حالتا انت۔ تو اشانی اے دعویٰ برحال باطلیں دعویٰ ہے کہ آ گوشاں کہ واجہ نوری بیتئی، ہچ صحیح نہ انت۔ واجہ ما وصف مبارک الحمدللہ مرچی زانت۔ اشیا ہم ما بایدیں بزانیں کہ صحیح بخاری، صحیح مسلم تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا کہ شما واب تہا بیت کن کہ لہتیں مردم نہ گندی۔ اور اے علماء کرام شاہ ایک روزیگی، ہر یکے کہ واجہ واب تہا گندی، گویا کہ یک روزیگی، پرچا کہ ہر یکے نصیب نہ انت۔ تو گوشی کہ من رآنی فی المنام فقد رآنی، ہر یکے من واب تہا دیت تو آئی من دیت۔ پرچا کہ شیطان منی رنگا ات نکا، منی وصف مبارک متعلقہ یا کہ نہ وصف مبارکہ نتونی کہ پہ من صورت نتونی کہ شیطان۔ اے موضوع ویسے میں مرچی ہلاس ہے، لیکن ایشی چی واسطہ میں بیان کنگا ہاں، پرچا کہ لہتے گوشی کہ واجہ وتی واب تہا دی۔ انچو کہ بازیں مردم جست کن گوشی ما وتی واجہ تہا وابا واجہ دیتا علیہ السلام، واب تہا ما واجہ علیہ السلام وتی واب تہا دیتا۔ اولی سوال تی چی بیتے تو یہ جست کنی ہے، واجہ وصف بیان کن۔ حتی ابن عباس رضی اللہ تعالی عنہما ای کرا ایک شخص اتکا گوشتی کہ ہر یکی بی بی، گوشتی ما واجہ دیتا، گوشی بوشت، یہ بری واجہ وصف بیان بکن۔ وہدے کہ یہ وصف بیان کتا، دیما کہتے، حالانکہ بہرحال میں مرچی موضوع ہمیں چکا دکیں، گوشتی کہ انگا تو واجہ حقاً بگندے، ایشا چہ گیشتر تو ایا بیان کت نکنے۔ پرچہ کہ ایا دقیقیں وصف واجہ بیان کتگا، ایا حقاً دیتگا۔ لیکن برے برے انسان انی تقریباً ماہی پیسرتر من چارتگا کہ گو من واجہ دیتا، واب تہا واجہ انگریزانی گد گورا بیتا۔ اے مدینہ شریف ایک عالمی ہمارا گوشتگا۔ انگریزانی می سوٹ نہ، پدا واجہ ریش مبارک گوشی سات ریشیا۔ ریش پہ نیستا واجہ۔ تو آ استاد کہ جست کنگ بی گوشتے کہ تو انگریزی شیطانی دیتا، یہ واجہ نہ بیتا۔ واجہ معروف انت، واجہ گد مبارک چونے گد بیتگا ان زمانگا، ثوب یا کہ نہ ہر چوڑیں ازار ردا بیتگا، و پدا واجہ ریش مبارکاں دوشے کہ واجہ ریش پر نہ بیتا۔ لہذا اے درس بیان کنگے مقصد یکی ہمیشیں کہ انسان بزاں تو واب تہا واجہ دیت کت کنے، بشرط کہ ہما وصفانی مطابقہ بی بی، انچو کہ ما مرچی زورتے گتا۔ و ہمیں وڑا آخری چیز ہمیشیں کہ انگا یک انسانیا واب تہا واجہ دیت علیہ الصلوۃ والسلام، گوشی من واجہ واب تہا دیتا، واجہ منا گوشتا فلان ذکرہ انچو رندا بوان۔ واجہ من واب تہا دیتا گوشتی کہ اے ٹیما دو نفل بوان۔ واجہ من واب تہا دیتا گوشتی کہ برو فلان بازارا وتی استا کارے بپٹ کہ فلان ملائے کرا برو ہمودا تی علاج انت۔ اے تعویذ ء استعمال کنن واجہ واب تہا گوشتا، اے درو باطل انت، اشانی ہچ اصلیت نہیں۔ دین، شریعت اسلام مکمل انت۔ ہر یک انسانے واب تہا چیزے گندی، گوشی ما حکم لوٹا کشاں اے وابا چے، شرعی حکم، آئی اے دعویٰ قابل ناقبول انت، قبول کنگ نہ بی، پرچا کہ دین اسلام مکمل انت۔ تو ما بایدیں اے چیزے ہم اہتماما بکنن۔ تو دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ یا رب العالمین، اللهم اصلح لنا اجمعین الذریة والنیة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی اصلاح بفرمائیں، نیتانی اصلاح بفرمائیں، عملانی اصلاح بفرمائیں، چک و اولادانی اصلاح بفرمائیں۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.